جو درياء. ادا، هي هن مهل ڇو ٿا ڦرندا وتن؟ اسان کي ڏيکارڻ جي لاء. سوٽ، جيڪڏهن تون اجازت ڏين نه، هنن سان اهڙو حشر ڪيان جو. بس، وقت آيو ته اهو به ڪنداسين. اچو. هاڻي اسان جو هتي بيهڻ بيڪار آ. جيڪڏهن اڃا به بيهنداسين نه ته عالم وارن جو شڪ وڌي ويندو ۽ اسان پنهنجي مقصد ۾ ڪامياب نه ٿي سگهنداسين. پوء جيڪا سنگت جي صلاح. صلاح وري ڪهڙي؟ اسان پنهنجي گهر وڃون ٿا، تون پنهنجي گهر وڃ. ادا مون کي اهو ته ٻڌايو، بادل ۾ توهان جو ڪم ڪهڙو آ؟ بادل ۾ ڪهڙو ڪم آ؟ بادل جي شادي ڪرائينداسين. تون ته ماٺ ڪر ادا. گلو صحيح ٿو چئي، بادل جي شادي ڪرائينداسين. هاڻي ٻڌوئي نه، هل. نه رو منهنجي ڌيء. نه رو منهنجي ڌيء، نه رو. الله وڏو آ، اهو ڀلائي ڪندو، اهو رحم ڪرڻ وارو آ. توکي ايتري غلطيء جي ايڏي وڏي سزا نه ڏيندو. ماسي، تون منهنجي شادي ڪرائي ڇڏ، ڪرائي ڇڏ منهنجي شادي. مان باقي زندگي ملوڪ سان گذاري ويندس. چري، توکي مان ڄاڻي واڻي ان باهه ۾ اڇليان؟ نه، هو ته تنهنجي پيء جي عمر کان به وڏو آ. ته پوء ڇا ٿي پيو؟ نه امان، نه، تون هتي ئي ويٺي هج. ان کان سٺو آ ته مان تنهنجي شادي ئي نه ڪرايان. مان هن گهر ۾ رهي ڇا ڪندس ماسي؟ ادا وارا منهنجي هٿ جي ماني ته ڇا، پر هو پاڻي پيئڻ به پسند نه ٿا ڪن. مون کي ته ائين ٿا ڏسن ڄڻ اڇي ڪپڙي تي رت جو ٽڪو هجان مان. هاڻي مان وڌيڪ ادا وارن جي اها نفرت برداشت نه ٿي ڪري سگهان. ان کان پهريان مان زهر پي خودڪشي ڪري ڇڏيان. ماسي مون کي منهنجي نصيب جي حوالي ڪري ڇڏ. ڪاش جيڪڏهن امان جيئري هجي ها ته مون کي اهي ڏينهن نه ڏسڻا پون ها. اهو تون ڇا ٿي چئين منهنجي ڌيء؟ تون ملوڪ ڏٺو آهي؟ هن جو هڪ پير قبر ۾ وڃي پڳو آ. ها، مون ان کي ڏٺو آ ۽ سوچيو به آ. مون فيصلو ڪري ڇڏيو آ ته اها. اها منهنجي غلطيء جي سزا آهي. ماسي، جيڪڏهن منهنجي زندگيء جا چار سج ڏسڻ چاهين ٿي ته منهنجي ملوڪ سان شادي ڪراء، نه ته صبح سان هن کٽ تي توکي منهنجو لاش پيل ملندو. نه امان نه، مان تو تان صدقو وڃان، مان ڪجهه ڪيان ٿي، ڪيان ٿي مان ڪجهه. ادا ملوڪ، مان هاڻي هلان ٿي. وڃ لکندو، وڃ لکندو، پوء پيا حساب ڪنداسين. مائي وڏي، بيهه ته سهين، ڪجهه منهنجي به ته ڳالهه ٻڌ. ها ها، ٻڌاء. مون کي پهريون اها ڳالهه ته ٻڌاء ته منهنجي شادي به ٿيندي يا ان شادي جي آسري تي منهنجو سڄو دڪان خالي ڪري ويندينء. روز روز سامان جون ڳنڍيون ٻڌيون ٿي وڃي. وڏو تڪڙو آهين ملوڪ، وڏو تڪڙو. جڏهن توکي چيم ته تنهنجي شادي ڪرائڻ منهنجو ڪم آ، پوء توکي صبر ڪونه ٿو اچي، ها؟ ايڏي تڪڙ. 18 سالن جي ڇوڪريء سان سي شادي ڪرايئي ۽ تو ته خواب ۾ به ڪڏهن اها ڪونه ڳالهه سوچي هوندي. ڇوري ته لکن ۾ هڪ آ، پر بدنام ته ٿي چڪي آ. جيڪڏهن بدنام نه ٿئي ها ملوڪ، ته ڇا ڇوريء جو سڱ توکي ملي ها؟ اها ڦٽي ڇوريء جي، جو اها بدنام ٿي ۽ توکي ملي ٿي. اهو ته تون شڪر ڪر جو ڇوري بدنام ٿي آ ته توکي سڱ ملي ٿو، اهو ان جو نڀاڳ ۽ تنهنجو ڀاڳ. اڙي هيڏي آ، هيڏي آ، تنهنجو وات ته مٺو ڪرايان. اچي هيء کاء مٺائي. ها ملوڪ، ائين ئي منهنجو وات مٺو ڪرائيندو رهه ته تنهنجو سڳو سوريندي رهان. ڀلا ڳالهه ته ٻڌ، آخر چون ڇا ٿا؟ خبر ٻڌي اٿم ملوڪ ته ڇوري به راضي آ ۽ ان جا ڀائر به راضي آهن. وچ ۾ اها مريم به جيڪا آهي پئي ٿي هنبوشيون هڻي، ٽپا پئي ٿي ڏئي رڳو. اها پئي ٿي روئي رانڀاٽ ڪري ته ان لاش کي منهنجي ڇوڪري نه ڏيو. اهو موئو لاش آ لاش. ڪٿي مائي ڪٿي، مان توکي لاش ٿو لڳان؟ هي ته ڏس مان ڏنڊو ڏونٽو لڳو پيو آهيان. شادي کان پهريان هي ڏس مان هيئن باڊي ٺاهيندس ۽ طاقت جا ڪيپسول پيو کاوان. مائي جيئن تو اهو شاديء جو آسرو ڏنو آ نه، رات جو روز کير جو ڪلو پيئندو آهيان. اڙي موئا کڳا، اچئي پيو ٿو ٻچڙن جو کير پيئي ڇڏي. ها هوندي ته اهڙو جو اهڙو سانڍو، پاڻ جي پيو ٿو ڪرين رڳو. الائي مائي ڪيئن آ، الائي گلا ٿي ڪري، الائي نيڪي ٿي ڪري. ادا ٿوري ته اصل گدرو لڳي پئي آ. اها ڳالهائڻ جي توهان کي تميز آ؟ مان چوانو ٿي واٽ ڇڏيو. جي ادا توهان کي ڏسي وتو نه ته زنده ڪونه ڇڏيندو. خبر آ تنهنجي ڀاء جي، جيڪو تنهنجو ڀاء معتبر آ. دعا ڪر اسان کي جو ان سان اسان رعايت ٿا ڪيون، نه ته توهاري ڀاء کي اسان اوٻاسي کڻڻ به نه ڏيون. جي ايڏا ٺاهوڪا آهيو نه ته وڃي ادا سان وڙهو. اڳتي جي منهنجي واٽ تي آيو نه ته. ٺهيو هاڻي ٺهيو، ڪاوڙ کي ڇڏ. ڀلا اهو ٻڌاء ياري رکندينء يا نه؟ مئا، توهان کي شرم ڪونهي؟ مان اها ڳالهه وڃي اڄ ئي ادا سان ڪيان ٿي. ها ها، وڃي پنهنجي ڀاء کي دانهن ڏي ته اسان کي ڪهي وڃي. وڏي آئي آ ملهار کي ڌمڪي ڏيڻ واري. هلي ٿو هاڻ هل. بانو بيگم، هي جيڪو ڪجهه ٿي رهيو آهي نه، تنهنجي ۽ تنهنجي ڇوڪرين جي ضد جي ڪري ٿي رهيو آهي. صرف تنهنجي ڪري. ٻه ڀائر اڪبر خان ۽ راڻا خان پاڻ ۾ جدا ٿي ويا آهن. جيڪڏهن تون ٻانها به رايو اسان طرف ڏيکارين ها نه ته اڪبر خان پنهنجي ڌيء جو سڱ منهنجي ڀاء گهرام لاء ڏئي ها. پر تو اڪبر خان جا ڪن ڀري ڀري هن جو دماغ خراب ڪري ڇڏيو. بس يا اڃا به ڪجهه ڳالهائڻو اٿئي؟ بانو بيگم، منهنجي ڳالهائڻ تي توکي اجائي ٿي بڇان لڳي. ڳالهه اڃا به وئي ناهي. ضد ڇڏ، گهرام لاء دعا جو رشتو ڏي، وري پاڻ ۾ هڪ ٿي وڃون. گهڻا چڪر مائي وسائي توکي جواب ڏيان ته تون آسرو پلي ويندينء. تون خوش به تڏهن ئي ٿيندينء جڏهن پنهنجي مڙس کي مارائيندينء ۽ پوء مون مٿو پٽيندينء ته هي مون ڇا ڪيو. ڪهڙو ظلم ٿي ويو، يا حسين، گهوڙا ڙي. مان بيواهه بڻجي ويس. مون ته ڪڏهن اهو سوچيو به نه هو. بس وسائي بس، يا اڃا وسندينء؟ اڃا تو وسائي جو وسڻ ڏٺو ڪٿي آهي بانو بيگم؟ جڏهن نه مان تو مٿان وسيس، نه ڦڙي نه وڏ ڦڙو، اصل ڳڙو ئي ڳڙو. هاڻي مهرباني ڪري اهو ڳڙو وڃي پنهنجي گهر وساء ۽ هتان هلڻ جي ڪر، هڪ ٿيلها ڏيئي نه ڪڍئي. وڏي آئي آ رشتو وٺڻ. مٽي مائٽي ائين ڪبي آهي، ڌڙڪا ڌامان ڏئي. ٻيو ڪيئن گهران بانو بيگم، گهڻو ئي اسان پنهنجو نڪ تنهنجي جتيء مٿان رڳڙيو، تنهنجي اڳيان ليٿڙيون پاتيون، پر توکي اسان جو قدر ڪٿي ٿيو؟ تو ته چيو، منهنجي ڇورين جا گهوٽ اصل آسمان مان لهندا. آسمان مان لهڻ ته پري جي ڳالهه آ. هڪ ڇوريء ته گهر ڇڏي تو مان پنهنجي جان ڇڏائڻ جي به ڪوشش ڪئي، پر توهان ان کي نه بخشيو. هن ته پنهنجو سر ڏئي ته مان پنهنجي جان ڇڏائي. ٻن جو به سر کڻو پو. پنهنجي سموري جائيداد تون ۽ اڪبر خان کڻي قبر ۾ وڃجو ۽ خدا ڪندو ڪيڙا پوندؤ ڪيڙا. اما اسان جا رشتا ڪيو ته هن گهر مان عذاب هٽي. اما صرف توهان پنهنجا پير سنڀالينديون اچو ڪو به عذاب ناهي. انهن وات خورين کي ڳالهائڻ جو موقعو نه ڏيو. ناني سياڻي، جيڪڏهن تون منهنجو نياپو سدوري تائين پهچائين ته. توبهه ابا توبهه ڪر توبهه. اصل توکي سلطان وارن جي خبر ئي ڪانهي ڪا. اڙي ڇتا لڳا ٿا وتني ڇتا. جيڪڏهن ٿوري به انهن کي ٻاڦ پئي، هو غريب جا ڌاڙي ڦڦڙ ئي ڪڍي رکندا. ناني سياڻي ڪهڙو هو سڄو ڏينهن گهر ۾ ويٺا آهن، تون رڳو ڪم کي پٽ. وريام پٽ، انهن جي گهر وڃڻ به ته مسئلو آهي نه. هو هر وقت مون کي شڪ جي نگاهه سان ڏسندا آهن. جنڊرو جنڊري سان گڏيو پيو آهي ناني سياڻي. ڀلا توکي نياپي ڏيڻ ۾ ڇا ٿيندو؟ پورا 2000 ڏيندوسانء. اتفاق ڪو نه پڇي ايندو آ. پوي سلطان وارن کي خبر تڏهن تنهنجي 2000 جي ڪري مان پنهنجو پاڻ کي هڻي مارائي وجهان. نه ابا نه، مون کان ڪونه پڄئي. ڀلا 5000 ڏيانء ٿو، 5000. 5000؟ اچ اچ، وٺ هي وٺ. ها هي اٿئي. ڪا ڳالهه ناهي، 10 روپين واري سرف ايڪسيل سان هي سڀ داغ صاف ٿي ويندا. هاف ٽائيم ۾ داغ نڪرندا، اهي به صرف 10 روپين ۾. Surf Excel. ڳڻ ڳڻ، چڱي طرح ڳڻجان. ها ها، هاڻي ٻڌاء ڪهڙو ڪم آ؟ ناني سياڻي، هي موبائل اٿئي، اها توکي صرف سدوري تائين پهچائڻي آهي. تون منهنجي لاء چوندينس نه، هو توکان وٺندي. صرف هن کي ايترو چئجان، مون کي هن سان ٿورو ڳالهائڻو آهي. ٺيڪ آ، مان ڪوشش ڪيان ٿي. موبائل جيڪڏهن وتئين ته ٺيڪ آ، نه ته تنهنجي موبائل توکي واپس آڻي ڏيندم. ها، باقي هن پئسن جو صفا آسرو لاهي ڇڏجانء، متان وري سڀاڻي وتي اوڳاڙي ڪندو. ناني سياڻي، پئسا مون کي واپس ڪونه ٿا گهرجن، تون صرف سچي دل سان ڪوشش ڪجان. ابا، انهن ڇورن مون کي ڏسي ورتو آ. اڳي ئي مون کي اهي شڪ جي نگاهه سان ڏسندا آهن. وڌيڪ شڪ ڪندا. مان هاڻي هلائي ٿي. ادا، مان سمجهان ٿو ته وريام ناني سياڻي سان نياپا موڪليندو اٿئي. مون کي سورهن آتو واري ڳالهه صحيح ٿي لڳي. پوء ڇا صلاح اٿئي؟ ڀڃون ٽنگون ناني سياڻيء جون. پهريان پڪ ڪرڻ ڏي ادا. جيڪڏهن اها ڳالهه پڪي نڪتي نه ته بندوق هڻڻ ۾ دير ڪونه ڪندوسان. هاڻي اسان کي ٿورو نظر رکڻي پوندي. ڀلار، جيڪڏهن ائين آهي ته پوء ادي کي ڀڄائڻ ۾ سورهانا ناني سياڻيء جو هٿ آهي. راڻي توکي. ڇڏ کڻي هن ڳالهه کي. ڪتا آهن، ڀونڪندا ته ڀونڪڻ ڏين. نه ڀاڄائي، اڄ اچي ادا. ان ملهار ۽ گلوء جي دانهن مان ادا کي اڄ ضرور ڏيندس. چري نه ٿي، جيڪو ٿيو ان کي درگذر ڪر. جيڪڏهن تون عالم کي نه دانهن ڏني ته نقصان ٿيندو ۽ خون به ٿي سگهي ٿو. کڻي ادا جهڙو نه ڪري ڀاڄائي، پر هنن کي سمجهاڻي ته ڏيندو نه. راڻي توکي ته خبر آهي نه ته ملهار وارن سان اسان جو کائڻ پيئڻ ڪونهي. ۽ ٻي ڳالهه اها، جيڪڏهن عالم کي تنهنجي اها خبر پئي ته تنهنجو هن گهر کان نڪرڻ ٻاهر بند ٿي ويندو. راڻي تون اويل سويل ٻني ٻاري تي به ويندي آهين، اهو به تنهنجو نڪرڻ بند ٿي ويندو. پوء ڇا؟ مان هنن لوفرن جي دانهن ادا کي نه ڏيان؟ نه نه، ڪا به ضرورت ناهي دانهن ڏيڻ جي. اڳتي هنن کي گهٽيء ۾ ڏسي ته واٽ مٽائي گهر هلي ايندي ڪري. تنهنجي دانهن ڏيڻ جي ڪري جيڪڏهن ڪو نقصان ٿئي ته اهو سٺو آ. ڪونه ڏيندس هن ملهار جي دانهن ادا کي. ڀلي مون دوڏا ڦاڙي ڏسي. السلام عليڪم ادي مريم. وعليڪم السلام ادي. خير لڳو پيو آ نه سڀ؟ ها ادي، الله جو شڪر آ. اهو ادي مريم، ڀلا اها ڪنوار نظر ڪونه پئي اچي؟ ادي، منهنجي نياڻيء جا نصيب اهڙا ڪٿي جو ڪنوار بڻجي. ۽ نصيب ڀلا اٿس، ڀلا اٿس نصيب. مون سڄو ڪم ٺاهي ڇڏيو آ، بس رڳو تون راضي ٿي. ڪمال ٿي ڪرين ناني سياڻي، ڇا ملوڪ ۽ سدوريء جي جوڙي ٺهي ٿي؟ ۽ جيڪڏهن نٿي ٺهيس ته ڀلا آسمان مان تون لاهي آ جوڙي جي لا، ها؟ ڳالهه ٿي ڪرين. ۽ ڪير آ ان کي چوڻ آکڻ وارو؟ اڪيلي ٿيندي، اڪيلي گهر جي مالڪياڻي. ۽ اهو جيڪو ملوڪ آ نه، اهو بي پناهه پيار ڪندس. ها. مائي، الله ڀلائي ڪندو. اچن سلطان وارا، مان انهن سان صلاح ڪيان. ۽ مريم، ڀلا اها سدوري آهي ڪٿي؟ ڀلا مان ملي ته وڃانس. سدوري ڪمري ۾ آ. ادي مريم، ڀلا پوء مان ان سان ملي سگهان ٿي؟ ها مائي، ملي سگهينس ٿي. پر تون هن کي سمجهائجانء ته پاڻ سنڀالي. روئي روئي حال ئي وڃائي ڇڏيا اٿئي پنهنجا. ها ها، تون فڪر ئي نه ڪر. مان پاڻهي ٿي دلاسو ڏيانس وڃي. پاڻهي پنهنجو پاڻ کي سنڀاليندي. اڙي يار، اڃا تائين توکان اها ڪاوڙ نه ٿي وڃي؟ ابا، هن ڇوري کي وڏي مستي آ. هن جي مستي مان ختم ڪندس. ادا، هاڻي ڇڏ انهي ڳالهه کي کڻي ٻي ڪا ڳالهه ڪر. ادا، جڏهن توکي هڪڙي آهي ته ٻي جي چڪر ۾ ڇو پيو آهين؟ ڇڏ راڻيء کي، ڪر پنهنجي مستاني سان ڪچهري. مون کي وائي جي کاٽي کڻڻي آهي، مان هلان ٿو. دل کولي ڪچهري ڪرينس. جي مستاني. ڇا ڳالهه آ مستانا، پريشان آهين؟ نه نه ڪٿي، مان پريشان ڪٿي آهيان. سمجهان ٿي ته تنهنجي مون سان دل هاڻي گهٽ ٿي وئي آ. شري، مان مري ته سگهان ٿو پر توسان قرب گهٽ ٿئي ائين ٿي نٿو سگهي. سچ، مون سان ايڏو پيار ڪندو آهين؟ مستاني، جڏهن وقت اچي نه ته آزمائي ڏسجانء. تنهنجي مٿان مان رت جو ڦڙو ڦڙو قربان ڪري ڇڏيندس. الله، ايڏو پيار. ڀلا تون ٻڌاء، مون سان پيار ڪندي آهين يا ائين ٽائيم پاس ڪرڻ لاء مون سان ڳالهائيندي آهين؟ قسم سان مستانا، مان پنهنجي دل ئي دل ۾ توکي پنهنجو گهوٽ راجا مڃي ڇڏيو آهي. جيڪڏهن تنهنجا مائٽ تنهنجي شادي ٻئي هنڌ ڪرائين ته پوء؟ شاديء کان پهريان مان توسان ڀڄي هلندس، پوء ته مون کي وٺڻ ايندين نه؟ جنهن ڏينهن به تون حڪم ڪندينء نه مستاني، مان تو وٽ اڏي اچي پهچندس. جڏهن اهو وقت آيو، تڏهن توکي آزمائي وٺندس ته منهنجو مستانو ڪيڏو مون سان سچو آهي ۽ ڪيترو پيار ڪري ٿو. مستاني، مان به توسان واعدو ٿو ڪيان. جيڪڏهن مان شادي ڪندس نه ته توسان ڪندس. تون صرف مون کي پنهنجي مائٽن جو ڏس پتو ڏي ته مان پنهنجي وڏن کي تو ڏانهن موڪليان. نه مستانا، تون الائي ڪٿان جو ۽ مان الائي ڪٿان جي. ائين اسان جو رشتو ڪونه ٿيندو. جڏهن وقت آيو تڏهن توکي ٻڌائيندس ته توکي ڪٿي اچڻو آ. مون کي ان ڏينهن جو انتظار آهي مستاني، جنهن ڏينهن تون مون سان ملڻ ايندينء. مون واعدو ڪيو آهي ۽ ضرور نڀائيندس، پر تون پنهنجي واعدي تي پورو رهجانء. مستاني، جنهن ڏينهن تو مون کي ملڻ لاء چيو، ان ڏينهن هن دنيا تي ڇو نه دوزخ جي باهه لٿل هجي، پر تنهنجو هي مستانو تو تائين ضرور پهچندو. پوئتي هيء مستاني تنهنجي به ڪونه هٽندي، اهو منهنجو توسان واعدو آ. هاء هاء مستاني، الائي ڪڏهن ملندي. ائي مان گهور وڃان، ناني سياڻي تو ته صدقو وڃي. هي تو پنهنجا ڪهڙا حال ڪيا آهن؟ ناني سياڻي. اهي ته ننڍيون وڏيون ڳالهيون پئي ٿي زماني ۾ هلن. رڳو تون پاڻ کي قصوروار نه سمجهه. تون ڀلا مون کي اهو ٻڌاء ته هتي ڪهڙي کير جي ڌوتل آ؟ ۽ مومل جي وڃڻ کان پوء ڪونج ۽ دعا جو اڃا پئي ٿو چڪر هلئي. ۽ اها ناهي پنهنجو راڻي عالم خان جي ڀيڻ ۽ سڄو ڏينهن موبائل تي رڳو سٽڪ ٻٽڪ پئي ٿي لڳيس. ۽ ڪهڙن جا ڪارناما ٻڌائي ۽ ڪهڙن جا توکي ٻڌايان. سڀني جا ڪم لٿا پيا اٿئي ۽ مان ته در در تي ٿي وڃان. مون کان پڇ. اها وندر هر در تي هر گهر ۾ پئي هلئي. رڳو تون پنهنجو پاڻ کي الائي ڇو ٿي قصوروار ڪرين. ۽ مان ته ملوڪ جو رشتو تنهنجي لاء کڻي آئي آهيان نه سدوري. ها مڃان ٿي، مڃان ٿي ته هن جي تنهنجي عمر ۾ وڏو فرق آ. هن جي شاديء جي عمر چڙهي وئي آ. پر عورت کي ڍڪ کپي. ها ملوڪ سان شادي ڪري وڃي ويهي رهه. پوء اتي نه توکان ڪير پڇڻ وارو نه پادرن هڻڻ وارو. پوء ٿينء تون پنهنجي مرضي واري. ان کان وڌيڪ سدوري توکي ڇا گهرجي؟ اهو ته صحيح آهي ناني سياڻي پر. ۽ هاڻي پر بر کي ڇڏ. اهو روئڻ پٽڻ پنهنجو بند ڪري پنهنجو پاڻ کي سنڀال. ڇو ڪري اها غلطي هر انسان کان ٿيندي آ پر مان ڪونه مڃيندس ته ڪو اها تو غلطي ڪئي آ. پيار ڪرڻ ڪو پاپ ڪونهي ڪو. هي ڏس نه مان تنهنجي لاء ڇا آندو آ. موبائل؟ پر ناڻي سياڻي مان ڪاڏي ڪندس؟ ۽ تون رک ته سهي ان سان پئي پنهنجي دل وندرائجانء. وريام ڏني اٿئي ۽ گهٽي ۾ صفا مون کي چنبڙي پيو ته هي ڪيئن به ڪري وڃي رڳو ستوري تائين پهچاء. نه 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 ناني سياڻي مان. ۽ ڇڏ هاڻي پڪائيء کي، موبائل لڪاء ته ڪير ڏسي نه وٺئي. جڏهن رات جو سڀ سمهي پوندا نه پوء وريام توسان ڪچهري ڪندو، پنهنجي روح کي پئي وندرائجانء. چڱو، هاڻي مان هلانء ٿي. ڪٿي تنهنجي گهر ڀاتي سڀ وري مون تي شڪ نه ڪن ته اها سياڻي يڪي سدوري سان ڇو ويٺي آ. ۽ ٻڌ سدوري، موبائل کي چڱي طرح ڌيان سان رکجانء، متان ڪٿي تنهنجي ڀائرن کي خبر پوي ته قيامت مچائي ڇڏين. اي الله خوش ڪندي، ڀاڳ ٿيندئي ڀاڳ، ملوڪ سان شادي ڪري ڇڏ. ۽ پوء وريام سان ملڻ کان به ڪير ڪونه توکي روڪيندو. چڱو، هاڻي مان هلانء ٿي. سلطان عالم خان ۽ اڪبر خان، انهي ٻنهي مان جيسيتائين اسان ڪنهن هڪ کي نه ٿا ليٽايون، تيسيتائين اسان هتي پنهنجا پير پختا ڪونه ڪري سگهنداسين. جيڪڏهن اسان کي اڪبر خان کي ڪمزور ڪرڻو آهي ته سڀ کان پهريائين اسان کي عالم کي لٽائڻو پوندو. ها سلطانه، تون صحيح پيو چوين. عالم خان کي مارڻ سان اڪبر خان جون وايون بتال ٿي وينديون. گهرام عالم خان کي مارڻ ايڏو ڪو وڏو مسئلو ڪونهي. هو ته سڄو ڏينهن هٿ خالي وتي ٿو گهمندو. پهريائين هٿي خالي گهمندو هيو، پر هاڻي نه. هٿيار کنيو ٿو وتي ته ڪهڙو فرق ٿو پئي. پاسو وٺي ڏيونس ٿا ڪک واري بندوق. اصل آنڊرا ڪتن کي به نصيب ڪونه ٿيندس. ٺيڪ آهي. انهي ڪم ۾ دير نه لڳندي. پر گورام اسان سان گڏ هوندو. ڇو سلطان؟ تون عالم خان کان ڊڄين ٿو ڇا؟